بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على الأشرف الأنبياء والمرسلين، حبيب إله العالمين أبي القاسم مصطفى محمد. اللهم صل على محمد وآل محمد وعلى أهل بيته الطيبين الطاهرين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في قرآنه المجيد: بسم الله الرحمن الرحيم. هو إذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني. صدق الله العلي العظيم. اولا خداوند عالمی فیقبلا حمد و ثنا و ادا بس بید بیلزالا. ثانیا محمد آل محمد کا غن یرس صلوات پنا درود پو جاری بس بید بیلزالا. ثالثا محمد آل محمد دشمن کن حقیقی دشمن سے غن یرس لعن ابدی پو جاری جخص بید بیلزالا. خداوند عالمی فیقبلا لاغ لاغ شکر ان کی غن یرا دوبارہ توفیق تانس دیتوس ماہ مبارک نیم بود حق سے. خداوند عالمی فیقبلا عبادت باید بی و غن یری گناہ کن لا مغفرت شاید بی دی اسباب کن. خداوند عالمی فیقبس غن یران لا فراہم بس. خداوند عالمی فیقبلا شکر بیت غن یران لا روایت انو تھوم چندو کی آخری ماہ شعبان لے بنا پیغمبر فیقبس خطبہ چی بیان بلو. امیر المؤمنین فیقبس دی خطبہ پو نقل بیت تمام مردم کن لا مخاطب سونسنا دی ماہ مبارک رمضانی فضیلت یانو پیغمبر فیقبس بیان باچھت کسل ملندو کھنتنگ زسنارگنا دی تخص ماہ چی نیمبو قریب سونس ان دی تخص ماہ چی نیمبو ملاقات چچا ان دی ماہ پو زسنارگنا بالبرکتی والرحمتی والمغفرہ. دی ماہ پو زسنارگنا برکت نن رحمت نن مغفرت یانو گانسیوت بی ماہ چی اینن کھنتنگ زسنارگنا دی تخص ماہ چی نیمبو زسنارگنا نیمور چی انزرین پیغمبر فیقبس بیان باچلو. نے دی ماہ پہ فضیلت یانو پیغمبر فیقبس بیان بیت امیر المؤمنین فیقبس دی خطبہ پو پیغمبر شتیانو نا نقل بیتن پیغمبر فیقبس بیان باچندو. دی ماہ پہ یانو چین جوزر بنا انفاسکم فیہ تسبیح و نومکم فیہ عبادہ و اعمالکم فیہ مقبولہ و دعاؤکم فیہ مستجابہ. پیغمبر فیقبس دی خطبہ پہ انو بیان باسوں کی دی ماہ مبارک انو گاسو چگیس حس لیندنا دیونی دی حس کن چین جوزر بنا تسبیح ان دی حساب فضیلت بیان بسیوت و دی ماہ مبارک انو گاسو چگیس نیت تانزس نارگنا دی نیت کن چین جو عبادت انزرین پیغمبر فیقبس بیان بیت و گاسو چگیس دی ماہ مبارک انو اعمال کا تو انجام کا تو تاؤنا دی اعمال کن چین جوزر بنا قبول چچا انزرین بیان بیت و گاسو چگیز دی ماہ مبارک انو دعا کا تو بزدس نارگنا دی انسان کنی دعا کن چی انجوزر بنا مقبولہ ان قبول چچا انزر چھان عزیزان کن. خداوند عالمی فیقبس غنا یران دی توس ماہ چینا یمبو تھک چک سی انسو کی دیانو دعا کن چی چچا انسو جوزر بنا قبول چچا انسو. خداوند عالمی فیقبلا غنا یرس شکر بیت کی دی توس ماہ چینا یمبو تھک چوش چھانا روایت یانو تھوما چھندو کی دی ماہ کن یانو دعا کن مستجاب چچا انزر چھانا غنی یری کنا
در سوال چه جو دیمه پدی حساب فضیلت آنو گنس یود دعا کن قبول چچا انذر سن اما غن یرس دعا بانا غن یری دعا کن مستجاب چامد جو قبول چامد ندی علت پوچی این چانگا چی دعا کن مستجاب مچا انذر بنا علما کنیز بیان با چندوک چیز کچیک بیان بید کی دی چیزات کن چی چه جو در بنا غن یری دعا کن استجابتی کا تھون چپمت دی دعا کن دی لس کنی ذریعے کچی بید جو دی انسان کنی دعا کن مستجاب چامتاں اول غن یری دعا کن مستجاب مچھایت پی مانع از استجابت دعا چین سجو در بنا گناہ انسوک گا سوچیگز گناہ کا تو بس دس نارنگنا چی چا انسوک دی گناہ پس غن یری دعا پن مستجاب چچک چمن سوک آغا امیر المؤمنین علی ابن ابی طالب فیق پسان روایت چیانو ارزبا چندوک المعصیت تمنع الاجابہ دی مو گناہ پس چی بچا انجو در بنا غن یری دعا کن مستجاب چچک چمن و غن یری دی دعا کن غن بندگان کن خدای شتیانو دی گناہ کن چی چچا انجو در بنا لمزگق چچا ان دی گناہ کن چی بچا انجو غن یری دعا کن قبولیتی کا تھن چچا من زرندوک و دیاناونا تسخلا امیر المؤمنین علی ابن ابی طالب فیق پسان دعای کمیلیانو بیان با چندوک اللہم اغفر لی الذنوب التي تحبس الدعا خدایا یرس نی دے گناہ کن لمغفرت شزد بس کی دے گناہ کنی ذریعے کا چیچے تنگ نی دعا کن مستجاب چھامتاں چھان عزیزان کن یک اس غن یری دعا کن قبولیت مچھایت پی اللہ چک چین سگزر بنا اگر انسان چگز گناہ کا تو بزدس نارگنا دی انسانی دعا کن قبول چچا من سک نیسرسی علماء کنیز بیان با چندوک روایت کنیانو غرا یرانگا تھوم چندوک کی گاسو چگز ظلم کا تو بزدس نارگنا دی انسان کنی دعا کن مستجاب چچا من سک پیغمبر شتیانو نا روایت چیان یوں مسون صدوق کی پیغمبر فیق پس ارزبا چندوک لا تظلمو فتدعو فلا یستجاب لکم ذرن پیغمبر فیق پس بیان با چندوک کنتے ظلم بس اگر ظلم کا تو بنا چیشا چا انجو در بنا یہ فلا یستجاب لکم غن یری دعا کن استجابتی کا تھن چمن جو چھانا اللہ چین سو غن یری دعا کن استجابتی کا میتھن میت پی زر بنا بیان با چندو علماء کن اس گا سوچیگز ظلم کا تو بنا انسان دے انسان پہ دعا کن استجابت شامل لو جو یا اللہ چیچک کی غن یری دعا کن استجابتی کا تھن چمن اتن آمینہ فرمانی بزدس نارگنا دے انسان پہ دعا پو استجابتی کا تھن میں مل لو چھانا غن یرانگا دی چیزات کنی خیال جق پر گوشت انسو کی گا سوچی اس رنگ اتن آمی نافرمانی کا تو بنا دی انسان پہ دعا پو مستجابی کا تھن چمن سکجو یم اللہ چچی کی غن یری دعا کن استجاب چھامتاں چین جو در بنا روایتیانو بیان با چندوک درنگن یری ماحول کنیانو درنگن یری یول کنیانو دیو آم یوتاں گا سوچی اس چی بتاں جو مؤمن نا مؤمنیس سپرا متا مدوک سے دی سپرا کن چاہتے سنا سو سپرا متا مدوکتاں گا انسان چی دی لس کن کا تو انجام تانا چیچا چا ان سجو در بنا دی انسانی دعا پو مستجاب چچا من سجو یا کیس اللہ چکی غن یری دعا کن استجابتی کا تھن ممیتاں چین جو در بنا روایتیانو بیان با چندوک اگر گا انسان چکی زنا کا تو بزدس نارگنا دی انسان پہ دعا پو استجابتی کا تھن مچامل لو چھانے روایت چاں امام باقری فیق پس بیان با چندوک کی حضرت موسیٰ کا زس نارگنا وحیوں مسون زرندو بیان با چندوک کی بیان باسون لا تزن زرے بیان باسوں امر باسوں زناح مبزرے چاجو اگر زناح بنا چیچا چا انذر بنا دی زنا پس چی بچین انسانی دونگ رنگن تغییر چا ان نور دونگ نور کن کرچا انذرندوک و دی نمی غنی ارنا خدا بندگان کن خدای شتیانوک دی دعا باید پی لم کن چی بچین سجوزر بنا غنی اری کنا ازگاق پچھا انسوک دی گناہ کنی ذریعے کا دی زنا کا تو گاسو چیز بنا دی دعا کن مستجاب چھچا من سوجو یا اللہ چیچی علماء کنیز بیان با چندوک
गा सूचिगिस अमर बिल मारूफ नही हस मुनकर तरक का तो बजस नारिगना दी इंसान कुनी दुआ कुन मुस्तजाब छचमिन सुजू छाना ngane yarika fariza insuk amr bil ma'ruf nahas munkar bayot po agar ga suchi ge di shitanu na tarakka to bazas narigna de insan pe dua pochi chacha in sujud bana mustajab ka thum chamin suk qabul chamin suk ya kes ella chichik bayan ba chindu ulma kunis ga insan chis di phyak po ki khudawand alami shitanu na ngane yarika wajib bas qarar tang se tang ga suchi ge agar di phyak तो हल्के अनुकतो लेना सबुक का तो अने अरे शुमार बना चिशा चेंजू दी इंसानी दुआ कुन मुस्तजाब छचा में जरिंदुक रिवायत अंगने अराना थोंग मचेंदु की खुदावंद आलमी दी इबादत पोंगने अरी का वाजिब बस करार तंग से तंग गा सुची द्यून अंजाम मतंग मा द्यून जस नारिंगना हल्के अनुकतो लेन जस नारिंगना चिशा चेंजू जर बना ngane अरी दुआ कुन استجابتی का थुंचा में जरिंदुक रिवायत अनुक yang illa चिचिकी ngana दुआ कुन istijabati का थुन ममितंग रिवायत अनु ngana रिवायत अनु थोंग मचेंदु गा सूची की चिबजू सुखंचिनीन का तो बजस नारिगना दे इंसान पे दुआ कुन istijabati का थुन मचामिल लो गा सूची की सुना मुमिन मुमिनी बारी अनु चुकुली का तो तंग जस नारिगना मुमिन जिंशा का तो छाचुक जस नारिगना चिबेलो जो दे इंसान कुनी दुआ कुन खुदावंद आलमी शित्यानुक मुस्तजाब शामिल अजीजान कुन छाना या अल्लाह चिचिक यंति शित्यानु बयान बातचीत की दे रिवायत अनुगने अराना थोंग मचेंदु गा सूचिगी अहद खुदाई का वफा का तुम बजस नारिगना दुआ कुन इस्तजाबती का थुंचा में सुजू इमाम सादिक शित्यानुना रिवायत चियानु बयान बाचेंदु शखश युंसना इमाम सादिक शित्यानुना सवाल बेल्लो या इमाम सादिक यब्न रसूलिल्लाह निस्त्रुक पे का फिदा बासों यार यब्न रसूलिल्लाह खुदावंद आलमी फ़िक़् बयान बासों सिदुक खिंतस दुआ बशिक ngas kinti doa kun istijabati ka thon chucha inzeret amma ngachas somtik doa bazes narigna ngachi doa kun istijabati ka thon mameju ngachi doa kun qabuliyat ke mithon mayet pe illat puchin ya ibn rasulillah zarbana imam sadiq fiqh bayan ba chello le shakhs kintes narigna खुदाए दी अहद कुनी का वफा बशिखा अगर खुदाए दी अहद का वफा का तुम बजस नारिगना दे इंसान पे दुआ पुन इस्तजाबती का थुंचा में जरिंचिक इमाम सादिक फियाक पुष्टि बेलुजू जरबना ngane arang la bayan ba chenduk छाना ngane arang अहद खुदाए दी अहद कुनी का वफा बार गुशदिन सुकी ngane अरी दुआ कुन मुस्तजाब छचा इनंग yang illa चिचिक की बयान बा छेंदुक बास औक़त ngane अरी दुआ कुन इस्तजाबती के मिथुन मयुत पिछियो तीन सुजू जरबना खुदावंद आलमी हिकमत का तो तीन सुकी दी जरिए का ngana iri दुआ कुन चिछा इन सुजू जरबना मुस्तजाब छचा में सुक अम्मा निचा ngane iri दुआ कुन मुस्तजाब मथुन मछा इन जू जरबना आया ngane iri दी दुआ बेतंग खुदावंद आलमी ngane iri खुदावंद आलमी के ना दुआ बेतंग दी दुआ कुन चा इस्तजाब मछा इन ची हिकमत का तो तीन जरबना बास औक़त ngana yarang chin zuju di du'a kun istijabat ka thona ngana yarang imkan in suchi chayet piju zisnaringna खुदावंद आलमी दी खुदाई जसनारिंगना ज़ात पो ngane अरिस इनकार छायत पी मुमकिन इन सुंगाने यरंग जसनारिंगना छो गुनाह ची अनु मुब्तला छायत पी ngane यरंग बंदगान को निमिंग नंग ज़रारी चियोती इन सुक लिहाजा खुदावंद आलमी फ़िक़् दी दुआ कुन इस्तजाबती का थुन चुपा मिलो अम्मा रोज़ क़यामत लदी इंसान पुस खुरी खुदाई कना खुरी खुदाई का एतिक़ाद जग से खुरी खुदाई का ईमान जग से दुआ बेतंग दी इंसान पे दुआ बची बेलजूज़र बना रोज़ क़यामत लदी इंसान पुस दुआ बसतंग खुदावंद आलमी फ़िक़् पुस नी दुआ कुन मुस्तजाब बचीन ज़रे यकीन जग से खुदाई कना दुआ बसतंग रोज़ क़यामत अल्लाह खुदावंद आलमी फ़िक़् दी दुआ कुन की खुद दुनिया का बस पिनंग मुस्तजाब मसूमिनंग दी दुआ कुनी जिसनारिगना फ़ायदा कुन जिसनारिगना समरा कुन छिबे जो खुदावंद आलमी फ़िक़् रोज़ क़यामत लदे इंसान पला शज़दे बाछेलो
چان عزیزان کن گاه سوچیگس اگر خداوند عالمی شتیان دعا کا تو بزس نارگنا ده انسان پہ دعا پو قبولیت کا تھنچا انسوک جو چانا روایت پہ انتی شتیانو بیان باسون کی خداوند عالمی فیق پس چیزس دی ماہ پو دو تخص ماہ چی ان کی دی ماہ پہ انو دعا پو چی انجو مستجاب ان چان عزیزان کن خداوند عالمی فیق پس اگر گاه شخشگس علماء کنیز بیان باچد گاه شخشگس دی علت کچی انتی شتیان بیان باسون کی دی علت کنیانو نا علت چی چی کران خوز دس نارگنا انجام میتان مجو متان دس نارگنا کوئی دعا پو مستجاب چامد زرد مستجاب چامد دی علت پچی انجو زر بنا بیان باچندو دیو حکمت خدا ان کی دی ثمرات کن انسان کن لچی انجو زر بنا روز قیام اللہ تنچا انسوک وانگانا یارانگا دیو توس ماہ چنان خداوند عالمی فیق پس تھوک چوس و پیغمبر شتیانو نا روایت چی انتی شتیانو بیان باچندو کی دی ماہ مبارک پونگان یاری شتیانو لیکن نعمت ان عزیزان کن دعا کن مستجاب چھے وقت ان چا زر بنا دی دعا کن نا مستجاب چھا ان زر بنا سہری وقت پہ کچین جو غن یاری دعا کن مستجاب چھا ان زوک چھانا پیغمبر شتیانو نا روایت چی آندو پیغمبر فیق پز روایت چی ارزا باچندو چی بلجو زر بنا دی نصف لیل یعنی شبی زسنارگنا نصف دی وقت پہ چی چھ لجود سنفتی دی وقت پہ زسنارگنا خداوند عالمی فیق پشتی بجو کری دی دعا باید پی دی بندگان کو نمیگنن دیر نمیستاغون چی با چلو جوزر بنا فیا چلو و منادی چیگیس صدا تنگلو صدا تنگن چیگیس آواز تنگلو چیزرت حل من داعین آیا گاسو چیگیوتا دعا بکن چیگ دی وقت پہ گاسو چیگیوتا جو دعا بکن چیگ چازر بنا فیستجاب لہو تاکی چی چھوک جو دی دعا بکن پہ دعا پو چی بوک خداوند عالمی فیق پو استجاب بوک ین کسل مل بچت حل من ساعلین آیا خداوند عالمی شتیگن عالمی شتیانو نا چلکن چیوتا چا جوزر بنا فیعتی چازس نارنگ نا خداوند عالمی فیقوش چی به جوزر بنا دی چلکن پولا چی چلزس نارنگ نا خداوند عالمی فیقوش عطا بچه اینان ین کسل مول بچندوک آیا سوچ یوتا جو غمگین یانو فوقن چک سویوتا چازس نارنگ نا خداوند عالمی فیقوش دی غم یان فوق سیوت کنی شخص پہ غم کن دور بید زرن چک دی صدا تنکنی دی فرشتا پوش چی به لجو صدا تنگ مچلو چھان عزیزان کن ماہ مبارک غن یاران بہترین فرصت انسوک غن یاران تنگنگ مدس نارنگ ندی سہری وقت پہ کا سنزری مینگ غن یاران لنگ سے تنگ دینا سہری کا خداوند عالمی زس نارنگ نا استغوی کا سون سے دعا بزس نارنگ نا غن یاری دعا کن استجابتی کا تھنچا انسوک و آخر الدعوانا ان الحمدللہ رب العالمین.